خشو ورشو ورشو وری ورشو وری سوم خشو ورشو ورشو وری think abdu khaysati akada lota biyatis mutmana haqabanu yani oromo community affairani afara affairani e ogadana affairani isaji arani community ran walumne mutihun narota doko labdu khaysatalane e ya khabasa yangu ya khabajati ya fachalan kod walin garte lo garte wore gamur bach khabalature yangu ya ulfatana agade denyuti nalonne hun wan dumatin ragayse wan namagarte mumina muslima tanif rakonu ragayse nuti garte community kun wal qabanne bifata kotane afan to kotane yero durati varol ufaye gataate fuura khana jala bandina hawasan le wal finne akka wal jala tani hawan isla hawas islama kun e qama to kotane egere fuura
jireenya gaarii ilmaanii bakka uumaniif har'a yaamicha kan uumamu keessatti immoo galatoomaan faana isiniin jaa kana caalaa guyyaa yeroo jalqabaati baddifnee hoggantoota keenya abboon keenya ijoollee keenya waliin guddisuudhaaf waan gaarii irratti waliin haa utoonu nuti dhaloonni bahaa uummata musliimaati uummata kabajaa qabu harka tokko taane namni diigamu waan fedheen duniyaa fi addatti hirkata yeroo qabatee bakka gahummaa godhu hedduu fayyaadaa galatoomaadhaaf yeroo keessatti. مسراد غربزال نقصو اج دين داي حلنا عاده داي حلنا احدنت بمسو وجي حلو داي حلنا لي اين احدنت سنه زناري التاريخ حدنا سنه وجلقو بمسدم جمهور داي تناجو اخام حديث حوج تنيوب زدابل نيبوت متي ملتا وكلي قدو اندو جاي سناوم درما سناوم وحجاي سناوم نفير يوما زكحبي تاني أفارقة اللحول መስተካከል አለበት።
ብለን ነው የምናቀርበው። ወጣቶቹ ስሜታዊ ናቸው መንግስም ግን መንግስት እዛ ያለውን ወታደሮች ትልቅ ስራ መስራት ያለባቸው እነሱ ናቸው። ወታደሮቹ እንግዲህ እኩል መሆን መቻል አለባቸው። ባለፈው ሳምንት 65 ጀነራሎች ነው የተማረኩትና እንግዲህ አንድ ቦታ አንድ ሰፈር ብቻ ሳይሆን አንድ ሀገር ነው ያወራን ያለነው እና ያ 65 እኔ እስከማቀው ድረስ ያ 65 ጀነራሎች አፋር አልነበረም፣ ማሊም አልነበረም፣ ሀረሪም አልነበረም። የትኛው ነው እንደዚህ አይነት ወታደሮች ነው እና መንግስት ማስተካከል አለበት እና እርምጃ መውሰድ አለበት። ባለፈው ሳምንት ደግሞ 350 ምናምን ነው ከኢትዮጵያን ኤርላይንስ የተማረ አንድ ሀገር እስከሆነ ድረስ ሁላችንም ሌላው የማይጎዳ መሆንን መያዝ ነው ያለብን እንጂ አንድ ሰፈር ብቻ መሆን የለባቸውም ብዬ ነው የማስበው እና ሁላችንም አገር ጉዳይ ላይ እስከሆነ ድረስ ይመለከተናል። በስሜት መሆን የለበት ታሪ ብዬ خلاص زخانا خنتياچو ينكزال بي دومو كلوزو كلو كومنتياچو روجلي خزيتو اقرا خنتي كتبي اناج حفله زناو نكتلانا ازولي باكي ازياج مشاوا حاجز فوجلي طفتا زيغرب زيو قنانه نوتو حراري قمت بحس زالي تراوتو واي حفله بالسمايو دينسي ናሊጣ ነባይቲንታ መይል ህዳን ጀነስጥበም አሐዞ ቻለንቆዛጥንታ ማዞ ቻለንቆዛጥውም ይብህር እናጭ ዝለሐድ ነው ፕሮግራምት ኩፔ ናሊጣና ቅጤኾም አለመገድ ይብህር ለዛለ መሳዱ ፋህሊ ዋነሻተበይ ኩሉኹም ሳዱ ኩታ አኸዞም ዘትሄድ ኩል ነፊረ ኾሆና አለመገድ ይብህር وعلى آله وصحبه أجمعين. سلطخو همبي ليمان بديشو مفيرزناو مقدر بي هونجي آيام دي بي انياج بحمد رخبو بي تي بي خير جزا خير لزي سامت موي يقول لناو قوي تي بي كلتساء الخو ما بين ازنا بزالو نبداش سناو قلبي كفوت بيتت كيبليو قدر بح كلت حيبر خو ማናችን ተዩ ይታይበይ እቂክላ እቲዮ ሶማሊ ኮሚኒቲ አፋር ኮሚኒቲ ኦሮሞ ኮሚኒቲ ሼኻጅ ኮሚኒቲ ዞክሶዞም ኢሳጅ ኮሚኒቲ አዞክሶዞም እስበልበላት አውስትራሊያ ስቴት ዋ አውስትራሊያ ቤቃጂ ዝዲች ኩማ ማበይነ ዝነበይ ዝትረኸብኩ ሀረሪ ሀረቃጅ ስና ኢት ሆም ግዲር ሆም ዩናይትድ አውስትራሊያን ሀረሪ ካውንስል ስምቤ ሀምበይሌ ጎይታ አማንቤ አዲጄሁ ዩናይትድ አውስትራሊያን ሀረሪ ካውንስል እስቃነነማ ይህ ሀጭር ወቅት ቤ ባድዋ ኡመት ቀድየቤ ዛሼ ኩሽኩሽቲ አዱኛ ቤዛሉ ሀረሪያችሌ ማሕጂጃ ዝኻነማ ከመታይ ቤም ኦር ቤት ቀቀል ዛለትሌ ድሬ ዝኻና ሓጃንታ ዩናይትድ አውስትራሊያን ሀረሪ ካውንስል አግቦራጅ ባድዋ መስዩሌ ደለገኝ ህርባይን ዘላዩቤ ኦርቲዋ ማልቱ ይደልጉ ቤዛሉ ሐረቃችሌ አለመገን ክላኹ ሆጂ እሳመትነሌው ሰበቡ ሐጭርቤ ሕሉፍ ኣሺው ግድረባ አትሂብራ ሜገልታይን ዞን ክቴ ዝናም
أحد التايبة مسبة نولما نسجمة آياج آواج ولداي سنة فحني بي متفكر سلوات وادبال بي أحد نسنا وزك موشلي زخانسا أزوك زوزون كلنكو شهيداي سنة كتب ناش بازانا حرر حرروا موتا دريدو بي زترخب بلاو داي بي حبار ناش بازانا أستراليا بي زدي جلسات كفين يليم يتفرق نزالو غرغارة ناش بازانا بوش فاير أبيل بعد بزال حالت بيم حرقوا مرقي ناش بازانا أرى آخر بيم تو قوزا فكوت اللبا يقر شيشتي بعد راقاج وا كولونيل محمد قاتورو ايكنزنا مارتش وحري بي أستراليا ملبرن مقالة بي يترخبوا ما بادوا أمد كديه بي حرقوا مرقي ناش بازانا أرى لي الله يدبل باما يلي متخيش هذا المحلقو مسابة ليتا أحلاج قذبان زنا بجيه انتا نليتا زانا وقام قدور ما بجيه تاب زالبا انتا ولا لكن اجوا ايجي تلاحد نما مسابة دلق نقر نحر زانا التاي دوك نلزانا نتلي أحد شكيم ان بجوم أحلاج اور وقتي نبرخو كل جيزمكو زتينب كجلم ألا مغن والسلام عليكم sababbe bajee husuu zizee lama natu nuqaana ma innaachuma Australia bebe isnabarnaw keessi yi yuna kizalbe tikasho tabzashnew shi hal azozoom geesi nuradin adam tikasho hasa wa halaa wana tinaba assalamu alaikum bajee hasa zoi nabrani melwa ma baba isnazayo alloma miwa isat la ayala nak harbi wa rahbi magan yala miwa isat la ayala na zay sa azok sozo sari bezal waraba um sin ayan ta ma baba sin sahad kriya shozal sual wa isa alozal shi usuji mutle man ta wa universal malik zalanta universal lugh zalanta بني آدم جميلين كبني آدم الزول باي تخا إلياس سيكي كاليو كنتا يدبان بي إسال مكاسي يدبان بي ممبرتزنا منتلي من تأخذ أخو لوخليم كبني آدم أور بلاي نسأل مينا حربي ورحب بباد بزوت عم غارابا سو بزيت فينا كلام أخ أمت سنبي يليت باب زال شئيم يدبي أخون زال شئيم بحمس أحدد كتب عشان حل باي تينتا إسات بغار زو بيوتا حرب بيوتا دخت بغار زو بيوا غارابا سو بيوچو آي زو مغال زيلي تباوا زيمو تبا مسمساتي بكالو زايو كلاتا يخوني ما أين أين چنك زو يخونال إس بلبلات لحداني براما أزول باي تخناج ملين زيو نخش بازاناو أكل نقول أنت إنه أكل ربي ما تماماً فرقانا يش إيبه الناج أستراليا كومي بي إسات بي زدي جبلاء لي حراري كوميونيتي يكيس محلق أكتاج ما أفينو بيكوزان آشاوي بايتي الناج لي كدير كابتين تا ديش أستراليا منقستي أمسنا لي يكرحوي بان ما بارلما ما تلحيا سلنا نارقروم ما تلحيا سلنا نارقروم أو ينوم تابزنا ونسيم دانا خانا نارقروم يي أمتا جي باد ليم خانا نارقروم positive contribution زاليا جن تيوا يل زال بي وزن نكي ليم نفرقانا دبلوماسي دي لاغا من تحجير بي يقبلنا حل بجيسنا ما يلي باي تدي فرقازانا أبتاج أوتو نوشما أبقاب نوشما نستيش إليم إناتشم ككوميونيتي ما يشي وخم متلش إليم والداج محلك إليك مبوزان شي بحمسا أستخو ما بينخو كل تايك الحارو كيبرا قوزول اللي ستخشيو تستخو تبايتين تا حراري كوميونيتي أستراليان بوش فاير بي إمباكت زخان سواج إليم ميتا قزو من كوميونيتي زنك آنا نوي قدير سمين تا ألا مقام خمي
سلاح بطولة بيجاجة لأنه
ሲሞታች ሀቅቢላይ ሀቅቢላይ ሁመስሊ ዛሩ ዝገደላች ሁሉ ቦጂ ህየበላ ሳታ ሽሽታ ጨለም ከወቀጠብት ቤት ሳት ያዛቡ በሪ ሱጀነሶ ሙባዕ ዛነሳ አካም ለጅ ኩሶ ብኪትቤ መልታዋ መስያቸው ጨለም ኮሽሽታ ይሶ ባዚዋ ሁመስሊ ጡሉ በየሽናራው ዛሻ ሽት ንበክላዋ ብኪት የትሪሻ ሐልጌር እኛሽ ምን ተገባን ወሮክ ዝናው ላይ ነገር እናሽ አፈወብት ቤን ሐዝና ላይ ዝነር ያለው በሰርሞ በሰርሶ ውዛ ዲክት ነትጎዋ መዛሉ አኑ መጣተሴን ዝፈሽሩ ንሱ ሐዝ ዞይቼፍ ላዛሉ አላይ ዞይዳም ሲባ ናሻዋነትሽ ባቤ ኡመትዋ አላ ኡመትዋ ላሻዋነትሻቤ ኡመትዋ አላሁ ለባይቲ መልካዋ ነትራሌ በችቆፍ በዘይሌ ቅናት መታሸቤ ሐዝና ላይ ዝናው ዘለግርፋ ናሻቤ ነሲኒ ነሲኒያው ነብስ ዛናሽ ኩሉ ባታሽ ቤዛናችሁ ሐዝና መላይ ዘዘባጅነቤ ይሽምን ምን የንኩረን ሐሎ ምንዛና ኩሉ ዝናም አርኬ ካነማ ይብዛሉም ጥርቅን ደመት ንኪራ ዛና ወቅት ፍሉክ ይበሉ ዛና እናችን ተነማ بكيك تخيشاتان إلاشتها ديلي من طواتي حرزي نوم حيجبين إيكازي نوم تياس موشا حلو الميواتي إزوزتكو هرري حركاتي كقومي كأمت كهرري مبتوا روحزي نالين والدايس نالين داي حوازي نالين أحدشي موشا لفركازانا سموسينا تافزينا وحد موشا بي Aman zinawun, jinam zinawun, sheikh zinawun, sharif zinawun, ufuk moshari. Kilti tuawarna, yakabbeyu, hamabbeyu, kilattashna. Zichekhalleyu garu zaldamasna bi, ahazina zidalagina sa, alay zidakabadna. Madhiraragwa, madhitataf bi, zibalalawa, zikabalaw, zidnadalawa, zidsatata, widar kilashna leit nukirmu. Tinta, alayinta, gishuwanta, azonta. الزينت بياجن تجري حزنا لايزنا بمكنما متحماما متروحا حفظتا فايدة زليلة قومي لكل من التمسان حركة عشي أوستراليا من ستيدة لما ألا اتايك زالو حركة عشي بيش تبيجا إنزنا لزانا ومسنا بصوتهم سمجانا سمتر كمي لمينا بايتي بيش زيته زيتحسين فالكي كده هرموشة بي كهارينا كدي والدينة سامتنا بي ይፈት ካልባይ ትሄ ሀረሪ አውስትራሊያ ካምሲዮን አንነማ በጂህ የትፋል ሲዛልዋ ይፍኪል ይሾታችሁ አለይሃል ይህ ወጣም ሞሸት ሸሽሜ ሁሉ ዝና መሰዛሽ ይወጣ አከዞም በጂህ ጎይ ቀረናል እናጅ ዘንተ እኛጅ ለሲ ሚዛል አላይ ዘለነቱ ሎቅማ ሮህ ዝነለ ወልዳይ ዝነለ ዳይ ሀዋዝ ዝነለ ዛና ዘንቲ ተመስኩት ሞሸ ዛልበናሽ እናጅ ንተነማ ዚቅ ናልባይ ትቤ ወጂ ቸለን ቆ ከጠብት ቤ ብዬ ከይሲ ወሲ ይልማ ሸሂዳ ሽነለ ዝሞቱ ማችዋ ባባይ ሽነለ አዋችዋ አያሽለ አባዋ ህታ እሃይ ሽነለ አባይዋ ህታይ ሽነለ መሪኛችዋ ገላይ ሽነለ መሐመድ ምመት ለቦርድ ነትቤ ያሲዋ ተባረክ ነቀበለ ባይ ትቤ ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ጌስ አብዱልሐሚድ ሹክራን ሶማሊ ስባል ከዛ በተረፈ ጎሳ ነው ኡጋዴ ባለው ሼሃሽ ባለው ኢንሴር ባለው ስለዚህ ደግሞ ኮሎናይዜሽን የነበረው ጊዜ የተረፈው አገራችን አፍሶ እዚህ ውጭ ሀገር እንኳን ያለም ሼሃሽ ኮሚኒቲ ሶማሊ ኡጋዴ ኮሚኒቲ ሶማሊ እና አብሪ ኮሚኒቲ አንድ ስም እንደሆነ እያገዙ ለይታ ነው ለተናገረው
ደረጃ የጨለቆ ቀን የሀረሪ ብቻ የሁላችን ጦርነቱ ሚኒስትሩን ሄዶ ባቢሌ ደርሶ ከዛ በኋላ ማሌ ግልጠው። ስለዚህ ሀረር ዋና ከተማችን ስለሆነች ሁላችንም ማክበር ያለብን ቀን ስለሆነ በሚመጣው ፕሮግራም ላይ አብረን አሳትፉንና አብረን እናከብር እናደርጋለን እንሻላ። ሁለተኛ ሀረር አካባቢ የተፈጠረውን ችግር፣ ጅጅጋ አካባቢ የሚፈጠረውን ችግር፣ ድሬዳዋ የሚፈጠረውን ችግር አካባቢ አንድነት የለውም። ሁላችንም አንድ ስለሆነ ስሜት የሚያደርጉ ወጣቶች በሃይማኖት ሽፋ አገር ከፍተኛ ችግር ውስጥ እንዲወድቁ የሚፈልጉ ኃይሎች ስላሉ የፌስቡክ ወታደሮች ልንጠናቀቀው ሁላችንም ይገባል። ይህን ማስ እና ሀረሪ ኮሚኒቲ ውል የሰለጠነ ሀረሪ አካባቢ አዲስ አበባ ያለው ከሀረር ምንድን ማለት ይገባል። በስሜት የሚነዳ ህዝብ አይደለም፣ በጣም ጠንካራ የተፈጠረውን ችግሩ እያለ ቀስ እያለ አገሩ እንዲረጋጋ የሚያደርጉትን ውድድር በጣም ከፍተኛ ሚና ነው። ሁለተኛ ደግሞ የኢትዮጵያ መከላከያ ሰራዊት እኩል መሆን አለበት። ሀረሪም ባለበት፣ ማሌም ባለበት፣ አፋሪም ባለበት ነው መሆን ያለበት እንጂ ከውጭ ተልእኮ የኢትዮጵያ መከላከያ ሰራዊት ስለሆነ ተገዥ መሆን አለበት የሚባል ነገር የለም። ኢትዮጵያ አሁን ባለችበት ችግር ውስጥ እንድትወጣ ከፈለገች ያልተሸራረፈ መንግስት ነው መቋቋም ያለበት። እኛ በዚሁ መልኩ ድሬዳዋን ሀረርም ሁላችን ልንተባበረው ይገባል ብዬ ነው ማስቦ። አመሰግናለሁ። يي غرب زال ابو احاج صومالي اورمو افراج واعتران دنا رخا قبيله زلاي نبي اسلام نزيد بلينا شتنا اسلام نزيد بلينا شتنا ازياج حفيظ بيطاب الناس حفيظ بيتكشوا سنتنا يز غزل لنا شتنا اول بغير سنارنا ዛች አፍሪካ ግን መጣበቅ አልበለማ ቀቢለ ዘላይ ነው ዛች አሁን ሰነዳበል ማخذ አሽኮሺ ፍዝ በተሲል ዘልንታ ኩል ሳም ቀለመ ደግሪ ኩዛል ጦኛ ነው ላይ ማ ኸይዳብ ነዛል ማ ማህመድ ናሩ ወል ቤካ አዚው ሆጅ ሐፋሹ መትሕብ ነው ማንተ ኩባይ ቁርአን ስለም እስላም ነው ሀዳ ዛናና ስለዚህ ተመጥቶ ካም ፍላን ለያም ፍላን ተይና ፈና አጅበት አይ شيء على اخوه يخاو شيء ويشي ده شيء زي جاب ورا الناكي حلو بي جه ولد زايوسا حد متطابق حلبنا حد مخنا حلبنا متر محمد نادي حد فايده ما شو ميل حد نسنا اطبقنا ما بازنا لجيلي كيسل بانا منا تحجب حتى انا نار غير بازنا من سلت هنا بازنا سليم غير بيت لا بتقصى ذا تخيكم ما قلت لي سامت امين امين زال نبي وتايب السلام عليكم وعليكم السلام عميد ايش على قيد يوقاش يقول لي فيس بتسلال دي ميغل زون تبلا متورزو ملتا ميغل بكو تبزاناج لك اللي يقول لهم وش اللي تبعت على البنام بعد ما تكاتب شكرا زاش حشليم الله مجد الله مجد شكرا جيسي عليكم وانت قوم بحلقو الحمد لله وانت قوم ودينا ترقب الشفتي بي ممكن تقول لكم خوجي ذات بروغرام جنا بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم
بسلو به هوجی هم دیب مسامس سینمایی گید راوم مست ازو زاشلو نوسای تمام شکری عاشق یخ نمام زیرین نو کتبه بسلو به فیز به تسل زالین تا آنگره به دلیکا بجی زوزو سینان ازال دیبخو مخو واتی تیر ازاخ ما یسوا ازال کتوا یتری ازال شینتا مایلی باتی شکر عاشقا خیر جزا علای ای جال علای رای حلقو گرای شی دکاچ دوبو زال حریاش والله حریاچی وقتی وقتی به یتخشن علی انا مسامت کا ما اسو زولے امان انت اسلو به عبد الله زو نای سو دو اخا با دراگ کتی تا بلای راگ زیلل بگار اگر ایلو دال تزو زو نا چ زولے مدبل زینا تا بلای وان مهم زو اخا یتخش ازل ولداش سناو انت ولداش سناو مسامت ما امان اتای درجه مبورد لینتا بازیو لے مکان زالاک ازیاج انتو ما بعد بزال وطات احمد سا دے بزال وطات احمد سا کونکشن موشل مگیبت بز بے گزمان انتا آنگر بے دلیل آزا کتا شکرا انگیسی عبدوس اللہ مکان اللہ اللہ میکل درجہ بیزو السلام علیکم سحلو بے یعنی فیز بے تسل زال شینتا میکل یو تبزا شاچ ما یوسو سامتال شا استرالیا نها کانسل لی اللہ مگرین تیل ازاخ زاش دلاغ سفات دلاغ عملتم فیز بے تسل تشتال شینتا امسنا مسامت ما کل زوم ویزوم گدیر زوم بازو ایت کسی یو دیزال نتو مورز یزوزو یعنی حد دیزالا یا اومل تبایت انتا الا اسحلو بے انا خزدیچ خو جمع ما چنتا باد بے ما گدیر لغز یزوزو یلو زال شی بے آسترالی بزالو حراریان کانسل یا شازال ایت کسی ناچ لی باد لی مچینکوا چنچه یا شازال الزون تا اون نوا مورال ست ایوما جيسون لزيك أنا ناتش كلهم شكرا انت يلوزال ما اللهم اقن وان نزو من انت يتخيش هزال ناتش خيي ناش هزانا علي والداش سنوا ازل اللي من اللي بحلوف ناشانا من اللي بيدل قالو بعد موددو من اللي بي ازياج ما بين اللي بينبري كوتا يخلق كوتا موشا انت يتخيش بنزال بايتين دا علي ناتش كوي مسامت ما مليت ازينا حدوم يياشو ميل بايتين دا بلوف ناش هزانا ميسيجو التاي مبورد بايتي والداي سنة الناتشو زيحيقنو سنة انتا الناتشو مدلاقة عاش لبايت لاني فركاز انا بايت انتا ما اللا ما قلنا اخاي تاش زاش خاج كلو لهم وشكوش تزو بي زساعداج كلو لهم بي اورغنائز زاشاج كلو لهم اللهم قلنا عمري بارك يستاهو شكرا اللا ما قلنا جيس عبد الناصر هداية جيس جمال السلام عليكم جيس جمال من بحال خمان تقو امان تقو هو ازاد من لوق حلقه هو جلوب زاشتي بروغرام بي هاري كانسل زاشيو ملبرن مقالة بي زاشي بروغرام بي من اين رأي حلقه هو ازاد بي والله رأي فيز بتسبعين حتى شكري اقبل اخ هاري كانسل ولفقات كتاليم ارغانايز اشكو ناجغيم مستة تايبة زفتاتتنا ملبرن بي سامت خنا للا حمدي يي بجيحني لمدي بازان انتا والا ايزوم جاي بيزالو كندا بيزالو امريكا بيزالو كنت تاع بيزالو يري ما مسامت زال بنانا تفيد بتخيش انا حال ديك شنو انا السنه به ما تفيت اعطى ما متمس لهم كل ربع الله يي سامت نزل احد ما انت امت به كود جرام شيش تكرم يتفرق زال كيسي به افيشنت اللي موش حل بنا وفيز بتسبعينا والله ما كان الله من بوق على قدوم اللي زالوا هرياش ليك واتي اخ ذاك قال خوك السوزو ازاج بيو مرابي ازاج مسامتو يتكاحلو احد يخنما وكوك انت زوم بزات بوليتكس جاي ددلي جاي حف موشالي جاي سنالو يتمسو ميل ولداشو يترالو يتلام دالو كنت بعد بدالو يين عاشقر فز بامانتا جاي سولي شكرا الله مكان جاي جمال جزاك الله خير بسم الله الرحمن الرحيم تاتينا باج كتهم موجي موي حررياج افاراج ورمياج تاي بي كليكت مستقبل من مخنا حل بايل زال شيو هرغو امير جيزا شوغو افرطار النارا يا افرطار بي
ليكاد لي حراري أمت سياسية اقتصادية داي حوازية چالة بي آيفون مجمالي تحل بي الزالشيو حرق عيسنا فراج بحمسا سومالي عيش بحمسا ورومي عيش بحمسا هرقو أمرقي ميقاي أرانتا في أفرت أربي زخانيو إيه لبايتي مستقبل ليم كليكادو ليت أوتسا لخونتي بي وزيت لي أيو كونفرنساتو مساموشا بي أول زنارة تاريخو عجيس بي متحيولي آواج سنا أباج سنا أزوغ سوزو أزي باكشو موحنا بي إيه أربي إيتيك أبزال شئيو بيجوت يرخبكوت علي بعد بيزالاتشو كندا بيزالاتش أمريكا بيزالاتش بعد بيزالاتشو يي ليت أوت ميجاو يتخيتلو ما حرق عيش سنا بحمسا أول تاريخ سناو متحيوة يلزال كشكشتي وياشوكوتا زيقربي لوخو أمانة إلخ ما يي ميقاي زيك بايت ما لكات ليم مليت أحلبا ما يي أراو تبزاشو سواج ليم ألا مغن بايتي خشاخ والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم أهل حوجي أيام أساسا شبه أزيباتش لي لوي بي حلوفا شزاف لو خالن أي أمت ليم حجعات أزيب انتا أساس أزيب انتا أزيب فريق زلايا بيو أمت بجيح كشكش بايتي فرقومي ليلة بايتي لوي بيم بعد بزالو أزيباتش زيت ليايو زيح بزيتايو لمدياشوا تلساتش بي رحزو منيزف ما ريادة بي إيكوت بي رحزو مچيخ الما علي أول حركة سنة بحمسة سياسية مجاج ومسة من قال لي أزيب كشكش بايت حلو أخا منزل زو أزيب منزل زو يلي بايتي دمون بعد حقوف درجة بيم يوردو بيزالو دين دخطي أجو تاريخ زينة بيم ميغل تاني دين دخطيو هنجي زلا باب زينة رينا چين تنما أخام أزيب زينة موت أبي زخانا مسكيد متما قداش ذات بي درسي من سما جايبين زيت جايبات الشيو ما بيجا بي زي توبيا سياسية جوي آيفون يليت بي حليل زال شيو فريق تي بي متخطاتل زال بنا وقت بي انتزال نيو ما أزيباج زيت ليايا سياسية فرقي زيت ليايا زي تحسيب فرقي ومهدق ما أحد نسيو زيك موشا بي آلاي حرك أجبا بيتو قربو مقاني تقرب بيم زالو زيداي حرك أجسي نباح مسا ميجا من كالي أزيباج قدير أمانة زال بيونتو يميكي شابي أبيك لوخي وحلوف موشي خشاخ والسلام عليكم ورحمة الله وبركاته الله مبناوك إذا نسا لوخي بي أخحوج زاشني وحفل الأي بي ألاي محاداج بي ألاي محاداج بي أخحوج دخلت إلى حوجي محادية دخلوا أستو مشكلة زينا زال باقوت بي دكتور جمال تكيك عليهم زال باقوت بي سال دين ذات زيدي جساء يي مشكلة زوم زي قدر ما أسحلو بي غار قد قدوا ديكا زوم وتعملتا وأساس أتاي دي جبايتين يساء حوج أفاراج ناج بحم السنارو أورومو ناج بحم السنارا حوج دا قدرني وحفلة بي إي السنارا سومالي نارا كل زيوم يشرت زنبي أفر وسن زي تاجمي الناج بحم السا حرار يومت بحم السا ميتك عام ميتك نكاني ما زي مسا إنك زناو مسني توات إلي أحد رسالة النبي وخنتي ما أحدهم ذات تاسب نبي وخنتي يي أحد ما درك لاي بيخون زال متقيم التاوى يي بحر لي قد أينت بمدلك زال بشي إليم تكحلنا ما تزبور نيو بايت ما يي بحر لي يي أين بي شرق إيتوبيا بي شرق إيتوبيا بي يي بي قدلم وما بابا يسنزي دلقو تاريخ كلاتا أخازو تاريخو أداو أتزو دلقوي با ما دي جلينا أداو فرصة زو استنبع يي لبايتي يابادو تشاچنن تاريخ ندق مالن زايو ساعة أخاخاچم تاريخو قويلو نبحل زمان زو كتبه منكم سي أينبه أنتو كتبه ناچم شرقي إتوبه بي
زال تاريخو الناجم الزوساء مخ نزال باكتبه حق زنا ومت كرحلة أول ما الويرر نام الناج حراري ومتهم خانة شرق إثيوبيا بزال قومي على زو ما ويرر لدش زوم يخني دين زوم يخني حق ومن كله أحد جرم تاريخ بهم كوش كوش لايام يلهم حجة زو دكر بعد انديج نوا حجلي انديج نوا حاجة من ناري نوا أفريت كأي بينا بايتي كلمة لا إله إلا الله حجاو نمل بخولة ديج نوا على حاجة ميلنا كلنا إذن شقولة ملتام على إذا زحر نسام نمر شقولة ملتام الزوين هنا بجروب حوجي أحمر زاش أكتا أو ينم جي مدباج زاش أكلاتا لغزنا ولا جولا بمدخت إساشنا على إشنا ميلة بايتي على شرتي أفر وسن حركة إسلام إسلام أبو أحا إسلام شرتي زنا بزالونت عليك أجب زال أمتهم ورم بركة تهزم شاو زال بتابيه ياشكوت أزوج سوزو بعد بزال خاتم علي شرط أفروسن إسلام نت وحمسا مد كاتر ما إسلام نت بيم مسا مكان زال بنانتهم حوجي أساسو قبر نحيا علوف موشلت الله مجد جهوجي ترازا كتبه وان لزو سامتنا لي هدف حد نسنا ومروة تاخذنا من سخان لقرات كل زنام لكم سانا بايت لي يزاش نيكستيشتي سموسينا وموزينا حد نتبي مسالي نبري ما كليك أدلي مخان لقرات من اي كفوين ليت انا ونك اي سيبازانا موي يقول لنا حل بايت وانت جيز مازاخ ما يي كليك أزينا وزيك اي سنسا من بايت انت كليك أزينا زانسا خزان لدي حالتي هاي نقرا كليك أدب من تبوشي لبشا زانا توقع زاكو تهينياش مسايل نقرا أنا ميارا نقرأ ما الناس نزود كبت وزارة حالة انتزال وزارة هي لازم تفتات النبي حزنا حزنا وفقارة كنت عشا كده بس برت زارة منات وانتايا رازا إنياج بلا إنياج لسين نزال حد سو ميلوم وإنياج كان نسين نزالة تاقذنا ومسامتنا حد موش زارة بنات يمسل نزال خوجي عام زخان اللي وسي ميتا كان سوزو هدف زويا وكان سوزو زكان انه كل زوم بجي افوشاش حلنا كل زوم سول بلا تفوشاش حلو فوشا بنا شازانا فوشا زنا بزانا سو لي نشتا زانا التاجو تو ايا شازانا التاجو تو ايوا نشتا زانا خدمة يي كان سوزو بانا زكان انه سا كل زنام كل زنام حلت بي سامتن الفركات دي كغي ولدنا على شيء زليل بابي فرق زناهم في لحر ناردهم وانا سنة بيسو مسلم لبا كلي قد نليت كتان وكل الطيب زالو عن لو خيم خانا ناقرة كل الطيب زالو دي ولداشم خانا بيت كغي سنة مسامت حل بنا تيلا زا حشين زلاي نبي ما يوز الخانا كيسي حشين حد الطيب نبور دمينا يي كل زنام تنشحنا عشانا يتفرق نزال كيسي ما التاجوت يتوا قدير إلام كل زوم يفرق أزال بين تاي تاج أزال ما هي لبايتي دير زوم كدير زوم يفرق أزال بتاي شو تاي شنا رجع I think كلي كدلي سموسنا نبري ما هالشي موش نفرق عليها اللي روح زنا لعلا شنا كرا بعدين اللي ما شو بينا وداي زنا اللي ما شو بينا نادي نادي روح زنا بني كلي ما دي بزال نداي حوازنا وحد مسامد فرق نجار الدنيا بزال داي حوازو مسامد لفرق كل زوم مشاوز على الوقت هذا تاجو سوا شجرة حد لهم حد يا ماش يدي السامة تداي حوازوا على التاجو زي السامة تداي حوازوا مستوى عشي ما حد نجم مستوى نفرك على ونياج نتخيش نزال ليني ما وخا نراز أنا كنت بازين نزال حالة فيزو يجلس انت ما مسلم أبو حيث نبوهم حد متقاتر ما زال شيء جميل زيادة هم مستموش مفرك حلبنا ما يي لبايتي كل زنام على أبو مسلم أبو عيسى نبزال شفت في نبزال أشوف متاج وهم مسلين أبو بازان أبو طالب فايش وما نيجي من برت من بكي حلا جيوس كجيوسو من برت لتخيش نزال أحد حل نجرا تقامي أو تجرا بحق أحد حل نجرا بلايف على فتون بان نجرا تاخذ نام تفتات أمل يا أول بابا عيسى نزال أبو طالب أحد كر أحد كبل لكي أمل أحد ينتهي من الدنيا زايو كتر سموت بحال نقرا حد سوني صبرا اللي يفركم يا بايت انت ما نسينا ونتكحل اللي يفرك انا الدي بزال ولداي سناهم عادي سناهم دي زينا بيزول
بكتز يقول أحد نيمو عليك نيبرا مشاول يفرق بازا أنا كنت في مدرسة عايش بكلة ليوتي سنان زي يومي لمدوما كل التايم مليك ويتخيش على مدينة موجي ترى أنا كنت في البلاد بعد كنت في تولد وقي ولداي سنة عزو فرنسا بزي تولد أنت عزو عربات بزي تولد أنت في البلاد كل زوم زال بتاي سنان متي ولمدنا رجل هي ولدي انتخ متاش اللي زو نسيب نبرومه هي دفايتي دي سنان ملمد ديركي حال بوي ملمد تيغل أزالو مقار استوبه هذه نادي قهر المسيحين فرقوا نارجل أزو بحل المدرسة اللي عاشوا زال كلهم قرقارة عاشوا يقول انتي لازاف ما ولداي سنة قي سنان ملمد حال بوي أنا قي ولدي انتي مبايتي ما إسرائيلي بزال فرنسا وبزال لي ميمد مفرق لا أزو فرنسا سنان بسيرين لما يدي بزال مجلش بسيرين نجرة ما انتي زو متاوكا زي دي اللي فرقا ما هي دبايتي جاي سنانو كومن سنان زي موشا حلبا جاي سواش ويهي دبايتي يي بيتاچو جاي سالاي تكتو تاي بزالا چون قانو نارا جرا اللي مبين تاي لا يزاف او دلا جري حلفو كلي قد غوفو بو يي انتا انزالا اللي مبين جاي سيب لحم قدول شكرا حلبا جدي بعد بزوتنا سامنا رينا احشيم زلنا رينا بزوتنا جنتنا هوجي الله بايم الله رزقنا لكن الزوب ان بيخلي ناش هذا شيء تمام لين بايتين في لبايتي ما نسيا يتنكب بحل دين زيا يتنكب بحل باز زيا يتنسب بحل هيد خهوجي دابز سامتنا ما زديجنا على أبو حاش الناش بحزال أبو حاش ما تكذبنا بالمكان زيو ضروري زد شيء أنت يبي ملتها وبوليتيكال فيلد استوى ما ترخب حلبا الناش هاي السلاسة أول زاي وصا أنا حد شو مفروم يخباي هاي السلاسة جيسو بلاي جيسو مفر لا زا خوي بس حزو لاي مثال خوي دلاغة زولي فرح دهشي وي كرسة به يزو شتة تاش من زال حد شو مفر كجوم الباء جيسو بلاي من لوك حخباي حزو كتن تاما لكن الناس زاج بزت ولد ناش ولد داش انتنا هل تنام روح زيان ومناوت حلبنا نسا زاي وكتا روح خاوة لناوت خدر روح خاوة لقل خدر متناوت وخاق بلديجة نارا قرا إن الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم اللس كمشي بيمست أنا ولن ترضى لك اليهود والنصارى حتى تتبع ملتهم ما جيني لنا حل الناج دريم بين حلنا أتنكونا أين سبونا هو ندي آمون باخو اوجي يغار بزت جبلتي وغار بزت جبلتي اوف قيش اخ غارها بزت جبلت هي تيوي احد جاي ولد زتنا كازا كل زيام حفنا لوي احد اسلام زتنا كازا خوف يب حلف من بعد يله بايت وحاج بعد بزال خاجم كاج بزال خاجم وان كاج بزال خاج انت بعد بزالاج دخت بزالاج انت دخت بزالو سو يوش بزالو غيغنيا يفاج علم اواش نيام فاجو باباش نيام فاجو اناش راح بزالنا جنتنا روح بزنيا ونسكي بزالنا دي لوايتي كل سام نسامت ما بازنيا وحنقول لزنيا بنور دي دين زنيا وحنقول لزنيا بنور دي كتب نوش ان شاء الله ارزو اللفو ان رقبنا مع الله وتوقس نقرا فرجت عش انا حل دي وانت لا الله Let me
ناشنين من عشق مش بلاي كستاني كزمو ميخ نيروات خيسل تالاي إذا من عشنين من عشق مش بلاي كستاني كزمو ميخ نيروات خيسل تالاي كنير شبرنيني على ريكو كلاي كنير شبرنيني على ريكو كلاي عدي بعدي تبخاشم روحك بسماخو تيقى بخدمة شلم نية وقدم خو بكي تبخاشم روحك بسماخو تيقى بخدمة شلم نية وقدم خو نية ويملني فوت عليك وطوك صوت نية ويملني فوت عليك وطوك صوت عدي بعدي بعد تميري Day by day, to sweet about day. Nay, me, I didn't know it to go day. Nay, me, I didn't know it to go day. ورد خسامارو تماج بحارم زيدا خدناهم أسل خساريهم ورد خسامارو تماج بحارم زيدا خدناهم أخاش لي بلدي لبت كل حاجم حرر لي بلدي لبت كل حاجم عدي بعدي بعد تميري Day by day, to sweet a birthday. Nearly, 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 تبخاشم روحك بسماخو تيقى بخدمة شلم نية وقدم خو بكي تبخاشم روحك بسماخو تيقى بخدمة شلم نية وقدم خو نية ويملني فو عليك وطوك صو نية ويملني فو عليك وطوك صو عدي بعدي بعد تميري Day by day, to sweet a birthday, Mary.
خشو ورشو ورشو آماری ورشو آماری سم خشو ورشو ورشو آماری What I show, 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 what I show